ننگ ناموس ءِ نام ءِ سرا ایر بوتا۔ آئی پاگواجہ سرکماش اختر جان مینگل و ملک نصیر شاہوانی، ثنا بلوچ، احمد نواز، حاجی شفقت ٹکری، عبدالباسط، میر نذیر احمد، حاجی زاہد و ما درے آؤکینانا پنجگور ءِ سرزمین ءِ سرا وش آتک گوشاں۔ بہرحال، من تقریر نہ کناں، ما اولی منت واراں پنجگور ءِ وتی ماس و گہار و جنکانی، ما منت واراں وتی برات و کوپگ و کماش و نوجوانانی و چہ مختلفیں تنظیمان و پارٹیاں چہ تعلق داریں پنجگور ءِ غیور عوام، ما شمئے گوں دل ءِ جہلانکاں شکر گزاراں کہ شما مارا شرف بخشات۔ یقیناً اے جلسہ یا عام خاصیں جلسہ ہی نہیں۔ اے پہ بلوچ قوم ءِ ننگ و ناموس ءِ ہاترا کشگ بوتا۔ یقیناً چوشیں واقعہ چد و پیش بلوچ نسل ءِ دیما پیش نیتکا کہ اے وڑیں مسئلہ کہ روڈانی سرا مئے ماس و گہارانی سریگ چکگ بباں، آنی جامگ درگ بباں، آناں روڈانی سرا کشگ ببی، تو باز افسوسیں گپیں، دل خراشیں گپاں۔ آ لاپتہ و گمشدہ و کشت و کشار ءِ مسئلہ چہ علاوہ نوں اتکا پہ مئے عزت و ننگ و ناموس ءِ سر۔ اگاں مرچی بلوچ ءَ ہوش نہ کت تو یقیناً اے بلوچ ءِ مزنیں زوال انت۔ اے ہم اختر جان ءَ ما سلام پیش کناں کہ بر وقتیں فیصلہ یقیناً یک جرات مندیں قائدے یا لیڈرے آ جو کہ مستقبل ءِ وتی قوم ءِ رہنمائی ءَ کن، آ بر وقتیں فیصلہ آئی ءَ کت۔ اے واقعہ گوں ڈاکٹر ماہرنگ، گوں بیبو، گوں گلزادی، گوں شاہجی سبقت، او بیبرگ بلوچ ءَ بو تو اختر جانی ریلی کہ درت آرا اودا دارگ بو۔ 20 روچ ءِ دارگ ءَ چہ اے حاصل بو کہ اولا مخلوق ءَ ہمے ریپینگ بوتا کہ عدالت، وجہ عدالت کہ ہستے برو عدالت ءَ۔ عدالت ءَ 20 روچ ءَ بعد آسان چسکو بابا اے منی دستی کارے نہیں۔ ایشی ءَ ببر ہما مردم کہ جوڑ کتا ہمانی کرا۔ چو چیشی ءَ پدر بی کہ ادا عدالت ہونی۔ و یقیناً اختر جان نے گوں آئی پارٹی ءِ اعلیٰ قیادت ءَ فیصلہ کو کہ ما وتی مخلوق ءِ کرا رہیں۔ و بندات چہ خضدار ءَ کو، پدا گوادر، مرچی۔